سلام تھی ڳیا۔ میں ہاں تہاݙا ڈاکٹر نیاز اور تساں ݙیہدے پئے ہو آسٹریلیا اچ چینل جیڑھا ہے ہم وطن دا ٹی وی دا۔ تو اڄ شاکر شجاع آباد دے مناسبت دے نال میں کجھ عرض کریساں۔ تو عرض کیتے، فکر دا سجھ ابھردا ہے، سجھیں دے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سجھیں دے شام تھی ویندی۔ خیالاں وچ سکوں اڄ کل ڳلیں دے شام تھی ویندی۔ خیالاں وچ سکوں اڄ کل ڳلیں دے شام تھی ویندی۔ انہاں دے ٻال، انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نی۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں، جنہاں دی کہیں دے ٻالاں کوں کݙے نے شام تھی ویندی۔ غریباں دی، غریباں دی دعا، یا رب، خبر نی کن کریندا ہیں۔ غریباں دی دعا، یا رب، خبر نی کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح پھریندے شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دی کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندے شام تھی ویندی۔ جو روٹی شام دی پوری کریندے شام تھی ویندی۔ میں شاکر، میں شاکر بکھ تاں ماریا ہاں مگر حاتم توں گھٹ کائنی۔ میں شاکر بکھ تاں ماریا ہاں مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیریت میݙی ہے، چلیندے شام تھی ویندی۔ تو اے ہن شاکر شجاع آبادی۔ تساں انہاں دا گیت ضرور سݨیا ہوسی۔ او ہر بندے کوں اپݨی زبان دے نال یاد تھی ڳیا ہوسی۔ میں ذرا تہاکوں ݙسیناں او کیڑھا گیت ہے۔ ݙاڈھا جو پیار کیتوئی رول ݙتوئی، واہ واہ سڄݨ تیرے وعدے، واہ واہ سڄݨ تیرے وعدے۔ سو اے گیت بڑا مشہور تھئے۔ اور اوندے نال نال میں تہاکوں اے ݙسیناں کہ شجاع آباد تے میرا تعلق بڑی قربت دا ہے، میری بچے دا سسرال اتھاں ہے، ایں پاروں قربت ہے میرے نال نال۔ ہݨ میں آخری ہک شعر اوندا ݙسیساں، ٹائم تھولا ہے۔ جیڑھے ویلے اے 11، 12 سال دا ہئی، ایویں نہ ہئی۔ ہݨ تاں مجذوب ہے، کوئی بندہ نال نہ ہووے تاں ڳالھ ہی سمجھ نہیں آندی ہوندی۔ میری کار کوئی بندہ ہوسی تاں تہاکوں سمجھ آسی۔ تو آخری جیڑھی ڳالھ میں تہاکوں ختم کر کے وت ایں ڳالھ کوں ختم کریناں کہ ہک نجومی کولوں ایندا بابا گھن ڳئے 12 سال دی عمر اچ۔ اوں نے ہتھ ݙیکھے، انہاں آکھے تے بڑا بدنصیب ہے، اے تاں قسمت کوئی نہیں۔ اوں نے جیڑھا شعر آکھیا ہئی، او آہدے، نجومی نہ ݙراوے ݙے میکوں بدنصیبی دے، جݙاں ہتھاں تے پیشہ لے، لکیراں خود بدل ویسن۔ تو ایں بڑا بٹ کھڑاک کوں بعد اچ لیسوں، ٹائم ہی اوور تھی ڳئے تے اللہ میاں دے حوالے۔